Bonjour, aujourd'hui on va faire la correction du premier exercice de la comptabilité analytique d'exploitation. L'entreprise Confec achète deux matières premières M et N pour produire deux produits P et Q. La matière M est traitée dans un atelier 1 pour donner un produit semi-fini S. S est ajouté à la matière N dans l'atelier 2 pour donner les produits P et Q. Alors l'entreprise, elle envisage produire deux produits, le produit P et le produit Q. Pour produire et pour fabriquer ces deux produits, il a acheté les deux matières premières M et N. Pour faciliter le travail, toujours lorsque vous trouvez un exercice, vous devez tracer le processus de production de cette entreprise. Alors voilà le processus de production de cette entreprise. L'entreprise, il a acheté deux matières, la matière M et la matière N. Pourquoi il a acheté ces deux matières? C'est pour enfin fabriquer le produit P et le produit Q. Mais avant de produire le produit P et le produit Q, l'entreprise tout d'abord doit traiter la matière M dans l'atelier 1. Donc, comme dans la phrase, la matière M est traitée dans un atelier 1 pour donner un produit semi-fini S. Donc, on va faire la consommation de la matière M dans l'atelier 1 pour fabriquer et pour donner le produit S. Par la suite, S, c'est-à-dire le produit semi-fini S, est ajouté à la matière N dans l'atelier 2 pour donner les produits P et Q. C'est-à-dire, on va prendre le produit semi-fini S plus la matière M, on va les traiter, on va les consommer dans l'atelier 2 pour fabriquer enfin le produit P et le produit Q. Tout d'abord, on va remplir ensemble le tableau de répartition des charges indirectes. Vous avez ici les éléments, les totaux, les sections auxiliaires et les sections principales. Vous remarquez ici que vous avez seulement une seule section auxiliaire qui est la logistique. Donc باش كنتاكدوا كنقولوا بان هنا سوبوزون كو كانت عندكم هنا لوجيستيك وتحت منها اونتروتيان في هذه الحاله ما كنقولوش بان عندنا اون سول سيكسيون مي راه عندنا جوج لوجيستيك اونتروتيان سيتادير ديك اونتروتيان خاصنا نزيدو هنايا واحد لاكاز ونكتبوا اونتروتيان الا كانت عندكم تحت من لا لوجيستيك اونتروتيان ومن تحت اونتروتيان ترونسبور يعني راه عندكم ثلاثه ديال لي سيكسيون اوكسيليير حدا من اللوجيستيك غادي نكتب اونتروتيان وحده غادي نكتب ترونسبور ديما قلت لكم بانها في هاد لي سيكسيون اوكسيليير هما اللي كتلقاو هنا الفوق وهما اللي كتلقاو هنا في الجنب. Puisque nous avons seulement ici la logistique et nous avons seulement ici la logistique, donc nous avons une seule section auxiliaire. Pour les sections principales, vous avez l'approvisionnement, l'atelier 1 pour traiter la matière M, l'atelier 2 pour traiter la matière N et le produit semi-fini S, et enfin nous avons la fonction de distribution. Nous avons ici TRS, c'est-à-dire le total de répartition secondaire. Vous avez la nature d'unité d'œuvre, le nombre d'unités d'œuvre et le coût d'unité d'œuvre. On va commencer par la logistique. Alors, la logistique, le montant c'est 20 000. Donc, automatiquement, on va moins 20 000. Supposons que quand on a entretien. مثلا هنا عندكم entretien وعندكم مثلا هنايا في le pourcentage 10%. وبغيتو تعمروا هاد لو طابلو شنو غادي ديروا؟ تقولوا بان لا لوجيستيك كتساوي 20,000 زائد 10% من لونتروتيان. ولا الا كان عندكم مثلا هنا ترونسبور عطاكم مثلا هنايا 20% وقلت لكم حسبوا لي لو مونطون ديال لا لوجيستيك تقولوا بان لا لوجيستيك كتساوي 20,000 زائد 20% من لو ترونسبور. مي بويسك هنا ما عندكم والو ما عندكم حتى شي اليمون اخر من غير لا لوجيستيك يعني هاد لو مونطون اللي كنلقاو هنا هو اللي غادي نعاودو نكتبوه هنا وغادي نكتبوه بلو سين موا. وعلاش كنديروه بموا؟ لان هاد 20,000 هي اللي غادي نعاودو نقسموها على لابروفيزيونمون لاتوليي 1 لاتوليي 2 اي لا ديستريبيسيون. سي بور سولا كنديرو هنايا موا باش في الاخر في لو توتال دو ريبارتيسيون سكوندير قلت لكم بان ديما في لو توتال دو ريبارتيسيون سكوندير خاصنا نلقاو زيرو سولمون بالنسبه لي سيكسيون اوكسيليير. الوغ هنا لا لوجيستيك عندكم 20,000 غادي نجي لهنا في لا لوجيستيك اون فاس لي غادي نكتب ناقص 20,000. هنا راه ما كتبتهاش هنا لان عندي هنا دي بورسونتاج هنا غير باش يبان لكم لي كالكول. لابروفيزيونمون عطاكم هنايا 10%. كيفاش غنحسب هاد لابروفيزيونمون ديال 10%؟ يعني هاد لا لوجيستيك ديال 20,000 غادي نضربها في 10%. 20,000 مضروبه في 10% تعطينا 2000. جو ريبيت بور لو سين موا راه ما كيهمناش هنا كيهمني سولمون هنا باش غنحسبوا لو توتال دو ريبارتيسيون سكوندير باش غادي يلقاو زيرو. يعني كنعتبر بان هاد ناقص ما كايناش باش غادي نحسب هاد لي سيكسيون برينسيبال. دونك غادي ناخذ 20,000 نضربها في 10 تعطينا 2000 نضربها في 40 تعطينا 8000 نضربها هنا في 40 تعطينا 8000 ونضربها في 10 تعطيني 2000. من بعد غادي نجيو نحسبوا لو توتال دو ريبارتيسيون سكوندير. غادي نبداو بهاد لو توتال دو ريبارتيسيون بريمير راه هو لو ميم توتال دو ريبارتيسيون سكوندير. 20,000 moins 20,000 c'est 0 parce que هنايا
la section auxiliaire, elle est répartie en totalité sur les sections principales. On a l'approvisionnement, c'est 14 000 plus 2 000, c'est 16 000. 40 000 plus 8 000, c'est 48 000. 80 000 plus 8 000, c'est 88 000. 19 340 plus 21 300 plus 20 000, ou bien plus 2 000, ça nous donne 21 340. غادي نجيو دابا la nature d'unité d'œuvre. هنا كيكونوا عندكم هاد لي زانفورماسيون سولمون بالنسبه لي سيكسيون برينسيبال. عمركم غادي تلقاو هاد لي زانفورماسيون في لي سيكسيون اوكسيليير. في لا فونكسيون ابروفيزيونمون شنو هي لانفورماسيون اللي عطاونا؟ كيلوغرام دو ماتيير اشتي. Atelier 1, nombre de produits semi-finis fabriqués. Atelier 2, heures de main-d'œuvre. Distribution, c'est 100 dirhams du chiffre d'affaires. Je vais commencer par kilogramme de matière achetée. أول حاجة هاد l'approvisionnement شنو كنقصدو بيه les achats. وشنو بغاو عطيونا هنايا في les informations kilogramme de matière achetée. l'entreprise شحال من ماتيير شرات. دونك غادي نمشي لهنا les achats غادي نشوف شحال من ماتيير شرات. راه شرات لا ماتيير M وشرات لا ماتيير N. وهنا عطاونا kilogramme de matière achetée ماشي le prix. يعني غادي نشوف شحال من كيلوغرام في لا ماتيير M c'est 5000 وشحال من كيلوغرام في لا ماتيير N c'est 3000. يعني في لو توتال شنو غادي ندير؟ غادي نكتبو 5000 بلس 3000 سي 8000 كيلوغرام. هي هادي. سيبوزون كو عطاوكم بري مثلا دو ماتيير اشتي غتكتبو 5009 تزيدو عليها 3018. Atelier 1, nombre de produits semi-finis fabriqués. دونك حنا خاصنا نقلبو على nombre de produits semi-finis fabriqués. فين غادي نلقاوهم؟ غادي نلقاوهم في l'atelier في les informations ديال l'atelier 1. دونك عندكم هنا atelier 1 nombre de produits semi-finis fabriqués. شو كنلقاو هنا؟ عندنا هنا لا مان دوغ ديريكت. دونك ما كتهمنيش هاد l'atelier 1. فين غادي نمشيو نشوفو؟ دونك ديما ردوا البال عندكم هنا fabriqué يعني كنهضروا على لا فابريكاسيون. الا ما لقيتوش لا فابريكاسيون يعني كنهضروا على لا برودكسيون. دونك فوالا لا برودكسيون. غادي نشوفوا شحال من برودوي سيمي فيني لي لونتربريز صاوبت في l'atelier 1. دونك عندكم هنا 2000 produits semi-finis S à partir de 4000 kg de M, 1000 de produits P, 1200 de produits Q. Donc هاد les produits P et le produit Q ما كيهموناش. كيهمونا les produits semi-finis S. شحال صاوبنا لي produits semi-finis؟ سي 2000. غادي نجي لهنا غادي نكتب 2000. غادي نرجعو لهنا atelier 2. شنو هي لانفورماسيون اللي عطانا في l'atelier 2؟ سي اور مان دوفر. دونك غادي نجي لهنا لي زانفورماسيون ديال لا مان دوفر ديريكت. ما كتهمنيش l'atelier 1 كيهمني l'atelier 2. شنو هي لانفورماسيون اللي عندنا في l'atelier 2؟ اور دو مان دوفر. دونك عندي هنا 800 heures à 50 dirhams heure pour P et 1200 heures à 50 dirhams par heure pour Q. وهنا عطاونا اور دو مان دوفر اون جينيرال يعني هما محددوليش واش ديال بي ولا ديال كيو. راه ديالهم بجوج. غندير 800 غنزيد عليها 1200. supposons que هنا عطاكم اور دو مان دوفر par exemple pour le produit P. يعني pour le produit P هنايا غادي ناخدو seulement 800 heures. إلا عطاونا اور دو مان دوفر pour le produit Q غادي ناخدو غير 1200. مي عطاونا هما اون جينيرال اور دو مان دوفر ديريكت. دونك غادي نديرو 800 بلس 1200 غادي تعطينا 2000. هي هادي. وبقات لينا لا dernière section c'est la distribution 100 dirhams du chiffre d'affaires. Alors هاد le chiffre d'affaires كيفاش كنحسبوه؟ كنمشيو ديما les informations relatives aux ventes. دونك غادي نجي لهنا les ventes عندي produit P et le produit Q. شنو هو le chiffre d'affaires؟ c'est la totalité ou bien l'ensemble des ventes. غادي نديرو 1500 fois 165 plus 1300 fois 220. ما غاديش ناخذ لو مونطون توتال هنا لا بغاو 100 درهم دو شيفر دافير. داكشي اللي لقيت غادي نقسمو على 100. فوالا لي كالكول 100 درهم de vente c'est-à-dire chiffre d'affaires c'est 1500 pour P fois le prix de vente plus 1300 pour Q fois le prix de vente. داكشي كامل اللي لقيت غادي نقسمو على 100 حيت طلبوا لنا هنا 100 درهم دو شيفر دافير. nous avons trouvé 5335 هي اللي غادي نكتبو هنا. supposons que عطاوكم 100 dirhams du chiffre d'affaires pour P عندي seulement le produit P غادي ناخدو 1500 fois 165 وغادي نقسمو على 100. إلا عطاوكم غير ديال Q غنديرو 1300 fois 220 نقسمو على 100. مي بيسكو عطاوكم لو chiffre d'affaires en totalité يعني غادي ناخدو هاد لي فونت كاملين. دونك هذا هو لو تابلو دو ريبارتيسيون دي شارج انديريكت. لو ديرني اليمون اللي بقى لنا هو لو كو دونيتي دور. هاد لو كو دونيتي دور كيفاش كنحسبوه؟ كناخدو هاد لو توتال دو ريبارتيسيون سكوندير كنقسموه على لو نومبر دونيتي دور. يعني هاد 16000 مقسوم على 8000 عطاتني جوج. 48000 مقسوم على 2000 هي 24. 880000 مقسوم على 2000 هي 44.
21,340 مقسوم على 5335 غادي تعطينا 4.